نستا تقوا نظما مسرے چلیگی شیخ دنیا کی نن روپے چلیگی نستا تقوا نظما مسرے چلیگی شیخ دنیا کی نن روپے چلیگی شیخ دنیا کی نن روپے چلیگی زموږ د فیسبوک پیج مستی د مسافرو مستی د مسافرو یوټیوب چینل AK سروان دلته قلم او کاغذ پکار دی دلته قلم او کاغذ پکار دی دلته قلم او کاغذ پکار دی دلته قلم او کاغذ کوي څوک زمون وطن کی نن مرمے چلیگی شیخ دنیا کی نن روپے چلیگی زمون وطن کی نن مرمے چلیگی شیخ دنیا کی نن روپے چلیگی نستا تقوا نظما مسرے چلیگی شیخ دنیا کی نن روپے چلیگی